کیا حال ہے؟ گھنو، گھنو۔ کیا حال ہے؟ گھنو۔ چمڑی جتیاں نال۔ کیا حال ہے؟ گھنو۔ ہے وے قسمت، پتہ کیویں جو ختم تھی ڳیا ہا۔ میݙے چیلڑے میکوں چھوڑ ڳئن، مرن ہا شالا۔ میر مر ڳئے، عمرانی مر ڳئے، ہائے ہائے ڈان۔ پیارے گھنو، ربڑی جتیاں نال۔ پیارے گھنو۔ ہاں وے استاد، کیویں حال؟ ٹھیک ہے، کل میݙے جوڑے پچھاڑی کر سکتے۔ میں روزی کریندا ودا، میں روز روز خدا دا پہلے میں محمد ہی گئی، تے کو تو کیا؟ ہاں، جیڑھا ڈاؤن the پل پاسی کیتے، میکوں پتہ۔ ہاں، بالکل میں۔ نو، نو، نو۔ کیا کم کرنا؟ بس ہݨ بدمعاشی کرنے استاد، چھوڑ ݙتے۔ کم وچ لڳ ڳئے۔ خدا دے مار مار کے جوانے میݙا پچھاڑی کر سٹے، میں چھوڑ ݙتے۔ میکوں چھوڑ کے تو کے بھی۔ بس میں یار، بس میکوں بدمعاشی کرنے ڈان گری ختم تھی ڳئی میں۔ اے یار، نہ پچھو۔ بس تے استاد، میکوں مار مار کے میݙا چیل نہیں۔ 20 روپے دا تو دیکھ، 10 روپے دے، تو ایندے غربت دا ہݨ ایہ حالت ہے۔ کم چھوڑ، چل، ول چل، اساں تے ساݙے نال ودے۔ ماسی چھوڑو، تساں جیڑھے دروگ ڳئے، تساں کتھاں ودے؟ یار، ساکوں پتہ کائنی۔ میݙا لڳا توں ڈھٹھا کیویں، ساکوں اساں میں نا سائیکل موٹر کوں ویلنگ کروائے، توں ڈھے پئے۔ بابا، تساں ون ویلنگ والے جوان ہیوے۔ بدمعاشی۔ اساں اڳے پچھوں ٻیٹھے۔ پچھوں ٻیٹھے۔ اے پتہ کائنی ڈھے ڳئے۔ ہݨ آہدے میکوں کٹے۔ بھلا دھوکا دروہی خدا دے نہیں وے ݙیندے۔ نہ، نہ، ہݨ تاں صلاح کر، ہݨ تیکوں دھوکا۔ اے جان ہے۔ چیل نہیں تھیندا پیا۔ اے میکوں لہاؤ تے سہی۔ آ، اوئے، آ۔ چیل نہیں تھیندا، توں ساہ ݙے وے۔ معاشی تو لڑائی کافی ہے عمران خان والی کار، تسی چلے۔ تساں ونڄو اتھاں چھوڑ کے میکوں بس۔ عمران خان نہ بݨا، عوام اتھاں چتا دیا ودے عمران خان دے اتے۔ آرام کر کے جو۔ روٹی کھاتے چاہ منگوے، تو بڑا سردار ہے بھائی بیٹھی نا۔ مروڑے دے، میرا میں مروڑے دے، میں جتی نہ گھٹ رہے۔ ستاں جوان مارے میں کجھ رہے، او میکوں پتہ۔